کربلا حضرت امام حسین علی مقام کے خبرانو تھی تے کوا ذلحج دی اصلی گاڑی بنتے ہو وہاں سے خبر پئی مسلم شریف تھی ہوا موٹا دی جان تھا کن امام سے مجا بھار دی ہوئی چونتا تا سائیں ادے کا سواسانی زندگی کیڑی یہ ہو شہید چا تصیب اللہ جران شہید تھی نا کہندا منزلوں کندا کربلا دے میدان میں آیا امام سے پوچھو باہر سرزمین میں نام چاہے تجھے عرب کر بند و بلا ہے دکھی مصیبت والی زمین کربلا جی مانا چاہے دکھی مصیبت والی زمین قلعہ کٹو گھوڑن سے بدھو ورن مجھا قلعہ جو کٹی نکلا تاریوں تو ورن مجھا رب پہ نکرے زمین میں کھنڈا کھانا رب پہ نکرے پوچھو سیر صاحب آتے ہی تھا تو میں تو دشمن یہاں پہ خون ہمارا بہائیں گے اہل بیت جو کافروں قربان سے دو ہی شہادت کی جایا سائیں تو کیا خبر پئی پانا سمیت اجن کافی وقت سوا ماں پنے بابے حیدر کر رہا آسان گجر کے علی المرتضی آسان گجر پہ سے آسان جاتے پاتا سے بابا علی المرتضی فرما دو سین پٹر دے رسول ابا علی دے تک تجھے حج میں نندرہ کہ آج محمد ربی مجھے حج میں نندرہ کہی اور سہر سے فرمانے کس علی المرتضی مجھے جھولی میں آرام کو فرمائے بابا سے اوچ تو ہی روئی چھو چمار بابا ہی چاہے کمائی تک پٹما خواب رچو آئے تو زمین جو سارت جو درا آئے جمیں تجھے بچے جانا چلو ہی رہا تو تجھے پیٹانی قربانی تھی دی سر سر خمات ہوتے قربان تھی ناتے یہ ساری شہادت گایا اتنا کس تو بھی تاہل دو حلی رت گن اللہ تنبو لگاہن منظر چیا یزیدی سپاہی اتی جان وہ پہی پہی دے کا لشکر جو حصو آئے انہیں جو اگوانو حضرت حر اور آئے امام صاحب ملو امام صاحب خط کری دکھایا کوئی وارا ہو اما 1100 خط لکھا ماں ایک کون آئے وہاں جن خط لکھا ہوا وہ خود دنیا لشکر میں موجود ہے سائیں جو خط پڑھا تک اندر ہے کہ کہیں کہوں اور آل کو قبلہ سے مکھے کا خبر نہ ہے پر ہے کہ مسئلہ تا موٹی ہو جاؤ تو سٹھو کہ با ماں تو موٹا پر تو یزید ناراض تھیندو ابن زیاد ناراض تھیندو چھو چھڑی تیمور تجویز ماں تاں کو امام حسین سائیں سان آریاں گڈا ہیں بی بی سائیں گڈا ہیں اور حرم شریف گڈا ہیں یہ بڑے پاسے تے منزل کر اساں پاسے تے رہو رات جو تا ہلیا ونجو صبح جو ماں تھوڑو جا پیر کے کھڑی اے بوٹی ہلے ویندس رات امام صاحب سفر جو رادو فرماؤ سجی رات سفر سے پانے تیرا پٹی نہار جتوں ہلیا ہوتے ہی بیٹھا بتائی تو گھوڑن آئی گھوٹن جیل چھوڑا دی ہرا کدہ مجھ کوٹن تو کدہ راہیر نہ جاؤ جبی جو تریوں لکھوں لوہ قلم انہوں لو تریوں لکھ جھڑیوں جارن آئیوں کیڑا سفر کر یزیدی سپاہی بیا بھی پاتان لشکر دے بٹھا لشکر تو توٹے سمر دل جو شنائیو امر بن سعد آئیو اور آگئی موجود ہوئیو بیا بھی بڑا بڑا سپاہی بہادراتی جان تقریباً 22,000 لشکرین دیکھ امام سائیں دے گرفتاری دے لایا امام سائیں کے شہید کرنے لا پاتا سمر جی جو آئیو اچھا شرط پانی پہ کنٹرول کرائیں تو امام سائیں کے پانی نہ کر جو ستیہا پانی بند اچھے کا پانی بند نائیں کا پانی بند تاں جو دہی جی رات آئی حضرت امام حسین پانچے بچن کے پانچے ساتھن کے تقریر فرمائی تو خبردار سو اج دہی جی رات صبح جنگ جو میدان گرم تھی دو صبر کجو شکر کجو رات رب جا ملاک لہی دا دیکھے تمہا جا کارنامہ لکھندا اے اس بات مصطفیٰ جا بچنا صبر کم تھایا دھکا لگان تبھی صبر کجو پھٹا چند تبھی صبر کجو حضرت بٹائی سے رحمت اللہ علیہ فرمائے سو صبر آئی شکر رکھے ہاتھ کجو موہان پری اتے پان پاہی بدھن پٹیوں امام صاحب ذات گرامی نصیحت فرمائی ہے نصیحت ختم تھی سب قرآن کریم دے تلاوت میں عبادت میں نماز میں ریاضت میں لگی جان یزیدی رات تب مجھے گھر میں کا چل جات کیوں کن چھا چنے گویوں کن کیوں کیوں گالیوں لن جتا کر رب دے قرآن دی آواز گال غلط وہی موٹے وجن صبح جو ٹائم چھو یزید کی طرفا جنگ جو قبل وگو
جنگ جو اعلان تھو امام صاحب سوچو تو بڑی نصیحت کیا آخری ہدایت کیا میدان کے سمے تو یزید خبر فرما کے بدھا خبر کیا کر رہی سمے تو انا بن علی الخیر من آل ہاشمی کفانی بہذا مفرن حین اخرو ما حیدر کرا جو بترہا بنی ہاشم جوایا ہی مجھے لا فخر لا کھوڑا گالا دے کرے ماں فخر کیا تھی آئی کھوڑا وجدی رسول اللہ اکرم من نشاء ونحن سراج اللہ فی الناس یظہرون اسی رب ذات برکات حبیب سورہ محمد کریم جان نواز آئے ہوں مصطفیٰ مجھے نام ہوا دیکھو دنیا میں بہترین رب جو پیار ہوا ایسی انہیں اللہ ادا دیا ہوں جے کہ اندھیرے سے روشن بنائی نا امی فاطمہ سلالت احمدی اے مجھے امر فاطمہ زہرا جے کا سوئے نبی پاک جی نیانیاں اے مجھے چاہتے و امی ذل جناح نشد جعفر اے مجھے چاہتے جعفر تیارا دیکھو جنگ میں شہید ہو اللہ تعالیٰ انہیں کہ بنی نازن کے بدلے میں جنت میں پراتا فرمایا ہے جنت دے ملائکہ سا گد جنت نے انعام دو تاکہ فضیلت بیان فرمائی نصیحت کہیں ہدایت کہیں سمجھو سوچو اندھا نہ تھو دنیا کی متا چھتا نہ تھو یا دنیا سراسی بھی دی بھئی جہان برباد نہ کرے مقدر جی جانا حضرت حر جی قسمت جاگی حضرت حر پاجے لشکر کے کریو یزیدی ساتھ کے کریو تلوار ہاتھ میں صدر امام حسین کے پاسے آؤ مجھے سن لطیف سائی حضرت حر کے گائے ہوا فرمایا تو حر حلیم آئیو ماجی مردانو آیا عاشق آگ جو پتنگ پروانو من راضی تھے رسول رب جو نبی تو نانو ایسر سامانو گھوٹ متھائی گھوریاں حلی آرہ تکبیر ماجی مردانو آیا عاشق آگ جو پتنگ پروانو من راضی تھے رسول رب جو نبی تو نانو ہیسر سامانو گھوٹ متھائی گھوریاں آئے قبلہ یزید طرفا بھی اول مایوس اولیت کے اولیت تھا سو مٹایا ہانے ماں یزید کے چھڑے تو حسین جو غلام تو دل کی کرے منہ کر دیتا تجھے پارا بھی اول مائی منی قربان یزید سوچو تو ہی خالی سپاہی چھوڑے ہو مانو موقع بھر رہا تو یہ نہ کر وقت یہ حاکم کے دل سے بھول جی نہ پا تجھے علاقہ کی عزت احترام ہمیں تو گال صحیح جے کی کہیں چوتھا پر تہاں جے کول مطابق صحیح کیا حق میں دنیا کا تو احساس کروں میں اور زہرا کے رونے کا نہ کچھ پاس کروں میں ماں کہاں کے راضی کرے اے خاتون جنت کے ناراض نہ بنائیں گے سے ابھی موت مکھے قبولا یہ موت مجھے لا خوشوار موت جو مرا سے تو مصطفیٰ دے بچے دے قدمر میں تو ماں حضرت جنگ کی تیاری جو تھی یزیدی من کونٹا تک ہر میدان میں آیا جنگ کندے کندے نیچ شہید ہوتے یہ جو ہے چکیوا امام حسین سے حضرت اکبر کے سجوا حضرت قاسم کے سجوا حضرت عباس کے سجوا پان بھی نکلی آیا انہیں گنج والے میدان پر حضرت حر کے کلڑا دکھانا تھا ارے وقت پر حضرت حر جو ارے تو یا ماما تو مٹر مات کاندھی تھی اور شہید چاہت مجھے حسین کاندھی اکبر قاسم عباس کاندھی کلہا نہیں کھڑی تم مجھے گا تھا رکھل کا وہ حضرت حضرت جو تھا اللہ جی مرضیا جیسے نوازے اچھے تو یزیدیا پہتوات حسینیا اچھے تو جہنمیا پہتوات جنتیا اچھے تو پلیدا پہتوات شہیدا
اللہ تعالیٰ جی ذات برکات جی مہربانی صاحب شامل حال کیا اور یا ساتھی میدان میں چالن یہ بد دی کرے اللہ بیٹھے آیا ہے امام سے بیٹھا تے قراری عورت نیچے میں پلان دیتے ہوا امام سے دے پیرن تے کی پیا متھے تو کنے ماں کر خبر ہے کہیں تنجی لگی تھی جو پیرن تے کی داہوں تھی کری اور اسی کرے کہ بلا سائیں اللہ تعالیٰ مکھے نوجوان پتر عطا فرمایا سمجھی ذکرو آئے بیتا دے شادی کر گوٹ پر دل تھی کرے تو حسین جے قدم تو قربان سے تمام عمر پا جو کھلتا نہیں دسنا سبحان اللہ اما نوجوان پتر شادی بیان کرائی تھی اچھی بھی ہکو کوچو دلائے تو نہ لائے پتر کے میدان میں نہ مجھے سجا ہو پتر چھا کرنا جو توکھے کو سدے دے سب ماں پاری پرانی خادم آیا پرانی خدمت گزار آیا مکھے اجازت ملے تو ماں پاجے پتر کے سنگارے وٹھیے جا امام صاحب سمجھ تو ماں تو موقع دیسی پئی اور ہن دیکھا پاجی شادی کیا اور نوجوان کو ہوں جس گڈ ہاتھ شان تھی تو نوجوان عورت بھی بیٹھی ہے وہاں برسی کرے کے بلا سائیں لیکن مجھے گھوٹ قربان سجے لا تیار تھے تو مکھے کو اطلاع کو نہیں مکھے گھوٹ کھپنی کو نہ کو مکھے ایتری موکل جا تو ماں تجھے درجی بہاری دار تیرا سبحان اللہ قراری موکل تھی دے یہ نوجوان مرد میدان میں لچوا امر پاجے تنبو کھادی تھی نہارے امام سے سمے تو تمہاں وہی رچاتی رسی کہ بلا ربی اندر پکانا کہا اس طرح کیے تو مجھے پتر کو حسین جے قدمن تو قربان سے کیے تو اللہ جے بات میں لڑیے میدان ملا سبحان اللہ جڑے وہ شہید کیوں کریں قرآن امام سے کرے صبر کرے ویڈی رہی ہے اور امام کا اجازت کرا تھا میدان میں چلنا حضرت امام حسین سوچو تو بڑے پتر کے چواں یا بچے کے چواں نبی کے چواں کہہ کے چواں بھائی کے چواں باپ کے چواں حضرت عباس بڑی ہے ہوتا داتا آئی تکر نہ کر تم تیرے تنگوں نے جے کے بھی بتا سکتے انجالے پریشان آئے ماں درست کا ہاتھ نے تو کھنا درہز بدن تے تو ڈکا خود متے تے تو رکھا دل دل تے ساتھی میدان میں تو نکلا مکھے موقع دے تمام تو دراتا پانی بھرے خلی حضرت عباس خلی کھیاں گھوڑے تے سوار پوا یزید لشکر دے وچ گھوڑے سے دوڑائیں دراز کے کنارے چاوا راجو کیندا پے ماں پانی چا لپا بھجر وات تے سوائے تے تبوا دی انیا دے کس او گلاس پھٹو پانی پھٹو تو کرے گھوڑے کے تو گھوڑا بلا تو پانی پی تے جنگ کرا جڑو تھی گھوڑا انکار تو کر قبلہ اج تک پانی تا پر قیامت میدان مصطفی دے جا کے وہ کہی دی بس متا محبوب دوڑا کو تو گھوڑا نو جا بچرا انیا رکھا تو شرم کو تھا اول پانی سے پیتی سبحان اللہ ماں کھلی بھریا یزید نے سوچو کہ کھلی پانی کی پہنچی وہی اللہ کا حال تھی یہ بڑی شیر خدا کا شیر میدان میں نکلی ہمت کے اوپر کھاتی اچان حضرت عباس کی باہ کدی پیا اور کھبے سمے تو جلے کھبی باہ کٹیا چکنے تو جلے اور جو تین سان کھلی پھاٹی پیا پانی سب وہی بیٹا اسے رحمت اللہ علیہ فرمائے ہمارے باہر بیلا بوڑی کبھی سکائیں کا برا تو داڑی دوسری حکیام دے برا بول کری ہاتھ ہی پیا یزید رکھے بولے مجھے مصطفیٰ دے بچن پچی رہی مقدرہ امتحان ربانی رسائے نہ اللہ تعالیٰ کی ذات برکات دیتا ہو حضرت عباس جو موٹوا یزید نے مارو بار لاڈنیا نیک سو عباس شہید ہوا حضرت قاسم میدان میں آیا حضرت قاسم کی نت چھڑے امام حسین پتہ تم نہ تو مجھے بھائی پیوا تم دے چاچا نے مکھے چڑے نہ پورا تم دے چاچا نے مکھے چڑے زور کو لائی امام صحیح مکھے چڑی حضرت قاسم بڑے ماں ہتا کو تعویذ لاکھو انہیں سے کھولے کے تو چاچا پڑھ کھولے کا تعویذ نائے مجھے سنے سنے مجتبہ جو خطہ کھولے جو پڑھے تا لکھے پا تو مجھا حسین با کربلا دے میدان میں نہ کی نانے محمد مصطفیٰ دی ذات و جگد ہوں جائی نہ کی اماں صاحب نے جنت اگر ہوں جائی نہ کی بابو علی المطرہ اگر ہوں دو نہ کی ماں اگر ہوں دو سے اسے سب دنیا میں دنیا کے علی چھڑے ہلائیں گا سے تو ساگر مجھے قاسم کارو فرزند ہوں دو جنگی دے میدان سے تمام وڈے بھاگ چوان کجا اول مجھے پتر سے پہجے متھوں قربان کجا
जो पढ़ो साईं खत पढ़ी साईं हथ कढियान हज़रत कासिम मैदान में आयो मैदान में आओ तो केर मुकाबले में लहे कोई वॾो पहलवान यजीदी लश्कर में हुयो उनखे 4 पुट से भी पहलवान हा अमर बिन साद शिमर हुनखे चयो त तूं मैदान में वञ इसी कासिम ॿार आहे इन नंढे जे मुकाबले में मां कीअं वञा मां पंहिंजे पुट खे थो मोकिलियां उहो मुंहिंजो पुट ई हिनखे ख़तमु करे मोटी ईंदो पुट खे मोकिली इमाम साईं देरी कान कई हज़रत कासिम छिके तलवार फिटी करे त पुट से घोड़ो ॾेई चट ॿिए मोकिली ॿिए मारी टे मोकिली टे मारी चौथे पुट खे चई अब्बा इहा मुंहिंजी तलवार जंहिंखे मां 1000 में पंहिंजो ज़हर ॾियारियो आहे हिन में ज़हर मिलियल आहे इहा कासिम जे मथां रखंदे कासिम ख़तमु थी वेंदो इमाम साईं ॿुधो अचे त मोकिले थो पुट खे हुनखे ज़हरीली तलवार हथ में आहे इमाम कासिम जे वेझो आयो आहे हज़रत कासिम जे भर में आयो त घोड़े जो तंग ढिलो हुजेसि कासिम समा तो अंधार जंग पो कर इन घोड़े जे तंग खे त क़ाबू कर हेठि जो निहारे ठका जो तलवार करे त पुठा टुकड़ा टुकड़ा करे छॾियईं हेठि पुठ ते जेकी आहे साईं लही घोड़े तव्हां तलवार खणी वरी घोड़े ते सवार थी ऐलान थो करे अज़ीज़ो आहे को तव्हां मुंहिंजे मैदान में निकिरी केरु निकिरे जॾहिं चारई पुट पुसीरा ॿार खां अर्ज़त नालो ॿाहिरि निकितो इमाम साईं जे वेझो आयो तलवार निहारे चई त मुंहिंजे पुट जी तलवार आहे हा तुंहिंजो पुट मूंखे ॾेई वियो आहे त इन तलवार सां बाबे खे जहन्नम में पहुचाइजा हली आहे साईं जो वेझो आयो छिके जो तलवार आहे त अर्ज़त बि तबाह गुस्सो तो हिक जी जाइ न आहे यको वारो वार था कनि तीरनि जी बारानी थी वस्कार थी वई नेठ हज़रत कासिम साईं शहीद थो थिए हाणे इमाम अली अकबर समय जो वारो आहे अल्लाह अल्लाह 18 साल अंदरि आहे अली अकबर जी ॾाढी मस पई लहे इथई त बाब हुसैन पाण सोचा थे पुछी बाबा काॾे पुट मैदान में बाबा मुंहिंजे राजान पुट जन तो बाबे खे कीअं छॾींदासीं असीं ईंदासीं पुट तूं न वञ न बाबा मां ईंदुसि पुट मां त छॾियां पर तुंहिंजी परवरिश कई आहे हज़रत बीबी ज़ैनब मुंहिंजी प्यारी भेण जेका तुंहिंजी पुठी थे उन खां मोकिलायां जो हा मोकिली त पोइ भली मैदान में वञ हज़रत अली अकबर पंहिंजे पुठी सां मां ख़ुदा जे नाले मूंखे मोकिले त मैदान में वञा मैदान ख़ाली लॻो पियो आहे एॾी पुट मां त तोखे छॾियां पर ख़बर पई तुंहिंजो मुहादो मुंहिंजे नाने मोहम्मद करीम जहिड़ो आहे जॾहिं मदीने वारनि खे सिक थींदी आहे मुस्तफ़ा जे ॾिसण जी त तो अकबर जो दीदार करे सिकूं लाहींदा आहिनि दीदार कंदा आहिनि शबीर ऐं नदी पाक जी ज़ात बरकात सां तुंहिंजा मुहांडा लॻनि था दिलबर रोज़ दीदार कंदी आहे अॼु सकर न कर मूंखे नाने साईं हिकु हदीस यादि आई आहे त सदको कबो आहे त मुसीबत टरी वेंदी आहे जी कॼु मां तो अकबर खां सदको थी कयां मां हिते छा सदको कंदी आहियां कहिड़ी शइ क़ुर्बान कंदी पुट तो जहिड़े घोट तां पंहिंजा पुट थी क़ुर्बान कया मुंहिंजे पुटनि खे थी समय बा वञो वही जॾहिं पहलवान मैदान में था अचनि अजीब रंग आहे अजीब मंज़र आहे यज़ीदी हैरान भई नौजवान नंढी उमिरि वारा बच्चा छा कंदा त हुननि बि मैदान ॾाढो सुहिणो मल्हायो उहे ॿई जो शहीद थिया त अकबर पंहिंजे पुठी सां मोकल वरिती मोकिलाए वरी अमर हटायो अल्लाह हज़रत बीबी साहिबानो खां पोइ मोकिलाए बीमार ज़ेल आदिर भाउ खां पोइ मोकिलाए मोकिलाईंदे बाबे हुसैन जे पेरनि ते किरिया बाबा हाणे मोकल मिली इन हुसैन खां मोकिलाए अॻिते हलियो आहे त मदीने पाक ॾे निहार अखियुनि मां पाणी थो वहे हुसैन सुणो सना त अकबर पुट जंग जे मैदान में पाणी वहाए कोन वञिबो आहे बहादुर थी वञिबो आहे अॼु छाजे करे तुंहिंजे अखियुनि मां पाणी वही आयो आहे ॾिसो बाबा सची ॻाल्हि आहे मां जंग जे करे कोन अखियुनि मां पाणी आंदो आहे पर अॼु मदीने वारी बीमार सुगरा भेण यादि पई आहे जंहिंखे मां बाद ॾिनो त बि 2 महीननि में मोटी ईंदासीं तुंहिंजूं दवाऊं दरमल ख़िदमतूं कंदासीं उहे ख़िदमतूं उते रहिजी वयूं मां अहिड़े मुल्क ते थो वञा जितां मोटण जी ॻाल्हि आहे कान का हा हूअ उते रही मां हेॾां थो वञा इमाम साईं निकितो आहे हज़रत अली अकबर जॾहिं तुंब मां थो निकिरे बीबी सकीना सां भेण बिठी हमें जाते किधर हो अरे अली अकबर जवाब दो भाई जवाब दो मेरे दिल भर जवाब दो अल्लाह अल्लाह नबी पंहिंजी शबीर ऐं मुस्तफ़ा जे मुहादे सां मुहादो लॻंदड़ अकबर जो अॼु ख़ीमे जे करे ॿाहिरि निकितो
دیتے تھے اہل بیت دہائی امام کی، تصویر گھر سے جاتی ہے خیر الانام کی۔ اکبر سے میدان میں آئے ایکڑ سے ماری دے مائی جو انج لگیا کھڑے تھو بابا حسین دے ہکو گلاس پانی جو پیاری تو سب یزیدی ماں تو ختم کرے جا اتنی سجاتا ایتری بہادری بابا پانی کو نہیں تم جا پٹر پانی دنیا جو کو ملنی پارے نام محمد اور دے کو سر پیاری سبحان اللہ جنگی کندے کندے دیکھ اکبر سید وارو آئے شہادت نصیب میں دی گھڑے کہے چاہے وا کرے تو یا بتا یا حسین ادرکنی بابا پتیون امام سے سینے گانے کو سدھو پانچ پٹر دے متھو آئے وا محمد درد میں بھرا تھے کھڑی پانچ گردن تے سورت اللہ ہمارا کو سر تو اٹھا خاک میں رخسار بھر گئے واسرتا حسین کو بے یار کر گئے۔ امام سائیں پانچ بچے کے گھر گردن پہ رکھو تو اکبر سائیں جی اکھر ماں پانی اندے اندے اے اوش تو تھوڑو مرکا لگوا اسے تو پٹر کو سراحت مرکی تو گال کہیا یہ تو بابا مجھے تو گال یاد آئیا تیرے ماں جاؤ ہوں تو حسین بابے مجھے کن میں باغ تکبیر کہی اے مجھے پانچے چھاتی سالا تو اے پانچے گودن دے رسو ماں انہیں وقت دعا کری تو یا اللہ کہ مرجے وقت حسین جے ہنج میں آشر کسر وقت بھی حسین جے ہنج میں جا دعا مجھے قبول پیا رب جانا کیسا جان مانو دنیا تے مردان کجو بہانے رے مو دعا کجو بسترے رے مو دعا کجو چھترے بسترے مو دعا ایو وقت تو اکبر دعا جو دنیا تو وقت دوستوں نے جدید ظاہر کر دے تو چلا باروں بچے تو کرے گا بابا بھاگر پر دل سے گلے لپٹنے کی حسرت نکال لو باہیں اٹھا کے باپ کی گردن میں ڈال لو باپ رکھو بھائی حضرت بی بی سکینہ سان کے خبر سڑے تھی بابا اکبر کے غصہ کا ڈال رہا ہر اکبر کے کھڑے کے سڑے تھے وہ قاسم عباس شہیدن کے سر میں آواز آئے تو جی سنا حسین لکھ دیرا کے اکبر کھڑا راسانی باہوں کٹوں پیوان سریوں بھرن کھا دھار لگی پیوان کیر کھڑائے سائیں پلے بچے کے زمین کے حوالے تو کرے تو زمین خبردار 18 سال کی ہے یہ دولت حسین کی اب ہے تیرے سپرد امانت حسین کی خیال کجا مجھے محبوب بچنے کی سنبھال جا یہ کہ موٹو آئے خیمے میں نہارے کا کیسے گجرات موکلے جنہ بن بیما اتھے ذرے بھی ہے اتھے کبھی رسگے گئے تو وہی رسگے لے کے پائے پتر تم چھوٹو ترمی بابا ہاں ماں قربان نہ مجھا پتر تو ماں مجھا بچرا ودھندا تو مجھے اولاد یادگار ہیں تو رحمہ تو میدان میں مجھا سائیں تیاری فرمائی اہل بیت کا مکلا الوداع اہل بیت مصطفیٰ الوداع آل پیغمبر الوداع پھر گلے لپٹا کے عابد سے کہا اے میرے بیمار دل بر الوداع بولے پھر بالی سکینہ سے حسین اے میری مظلوم دختر الوداع الوداع کندے کندے سینے کا جو باہر چل کے سر جیا حسین ارجے حسین موٹی آؤ موٹے سے سبحان اللہ اچھا سونی زبان چپل پہ آؤ اچھو جے کین سے وفات جو حالت وانگر تھی رہی ہن زبان خشک تھی رہی آ پتر شاہے حضرت دل سکینہ جدی بابا اے چوتھو نیا مجھے دل بربان کھیر پیتو آنا پانی پیتو انہوں نے بکھوں جے کرے اما جے چھاتی میں کھیر نہ ہے دریا یا نلکے جو پانی نصیب نہ ہے بلا جس ظلم سا کرنے ورہن ساتا ساودن ساودن انہیں نجے بچرے کے گناہ کہو انہیں کے باہر کھڑی ہوئی من ہن دے متھا کو رحم پڑے باہر کھڑی آئے کھن دے امام حسین سائیں سوچو تو حضرت ابراہیم علیہ السلام پہلے اسماعیل پتر کے آزمائے ہو جب خدا فرمائے تو ابراہیم پہلے پتر کے قربان کر اسماعیل کا پوچھے یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى پترا
ہمارے ساتھ نندر میں تو کہ کہاں تے کو تمہیں اشارہ آیا تو جواب تھا نہیں. قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین. او بابا جی وائی سو کر مکھے تو انشاءاللہ صابرن والا دے. اللہ جے پیارے خلیل پنجے پتر کے آزمائے چھو نماز پنج اصغر کے آزمائے سا اصغر جی بابا یزید کا نیاپا تھا چھاجے متعلق جیسے تام جی بے تک مدینے جی گورنری جاؤ تو جی سا خلا